ساچ ماہانہ دیوان سرحال زندگی شرفدار شرفشاد بلوچی زبان مزن نام شاعر و نوشتکار شرفشاد یک پروری 1979 من بلنگرا واجہ عید محمد عیدے سودی بتا منتی وانا کو زانگی گورنمنٹ ہائی سکول بلنگرا دربرتا او میٹرک پد گورنمنٹ ڈگری کالج تربتا نو اتاشا ڈگری کالج 1999 گریجویشن کتا 2002 چا بلوچستان یونیورسٹی بلوچی ایم اے کتا 2004 دن 2008 کار روزگار یاترا عرب امارات ہوتا چا 2012 بلوچی نیوز چینل وش نیوزا گو امگرنچے ای نیا ماہ 2015 دا 16 چا تربت یونیورسٹی ایم فل کتا شاعری پتی چک بوا کے سببا چا درکسانی وانو کو نوشتکنے کے شوق ہی ہوتا بنداتی زمانہ گا یہ شعر و ردان ماتاک بلوچی لفظان تبتان و ایدگا تاکن شنگ بتگن شرفشاد اول سرا شعر نوشتکتا پدا ردان کی نیمگا دلگوشی داتا ردان کا درستان گیش رجان کی کتا آئیے اولی کتاب البر کامیو گدار آؤٹ سائڈر رجان درآمدیں کے بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا 2012 چاپ شنگ بتا دومی کتاب بندی کے پوشاک ان کی شیطہ نامداری میں انستمانی آزمان اکار سیکھو موپساں نجیب محفوظ و ایدگرانی آزمان کانی رجان کوارم یہ کتاب 2015 چاپ بتا او 2015 شرفشاد دو دگام رجان نجیب محفوظ گدار دزو کچک سنگت اکیڈمی یو گیبریل گارشیا مارکیز پیش گپتی مردے و دفتر بلوچی اکیڈمی نیمگا چاپ شنگ بتگن 2016 ہم شرفشاد رجان کتگیں سہ کتاب چیکو پہ دراجیں آزمانک وارڈ نمبر 6 سنگت اکیڈمی البر کامیو گدار زوال سچکان پبلیکیشنز و منیر احمد بادینی آزمانکانی اردو رجان صدیوں لمبی رات سچکان پبلیکیشنز گوادر نیمگا چاپ شنگ بتگا 2017 شرفشاد باز رشتہ داریں کتاب کی آئی تا پولکاری و نقدی نوشتاں کا لفظاں در قصے لفظاں کو شعر بلوچی اکیڈمی نیمگا چاپ شنگ بتا اسپینش زبان لاطینی آزمانکار گیبریل گارشیا مارکیز آزمانکانی بلوچی رجان مارکیز آزمانک 2018 انسٹیٹیوٹ آف بلوچیا نیمگا چاپ شنگ بتا کشی تا مارکیز اجدا آزمانک عبید انٹرویو کسانی باہری رجان کا موارے بلوچیا چوشیں کتاب بازیں کہ آہنی تہا دگا آزمانک کارانی آزمانک بلوچیا ترینک بتگا بلے یہ اولی کتابیں کہ شرفشادہ یکی آزمانک کار گیبریل گارشیا مارکیز اجدا آزمانک بلوچیا ترین تھا بلوچی زبان نامدار شاعر مبارک قاضی زند و عزم بابتا شرفشاد کتاب چراغ تہنائیں 2019 انسٹیٹیوٹ آف بلوچیا چاپ کتا شرفشاد رجان کو نبشتان کا عبید بلوچی آزمانک ہم جوانی نامی آئیے آزمانک بلوچی تاک و تاک بندن دیر انت کے واحد پواد شنگ بوگاں ہمیں زدتاں 2020 آئیے آزمانکانی اولی کتاب سفر دمبرتگی راہاں چاپ و شنگ بتا کہ بلوچی آزمانک تہرہ جوانی گیشی زانک بھی شرفشاد شونکاریہ سیمائی درانگازم درتگا کہ سے تاک دراغا پد بند بتا او آئیے گشگ ہمیشیں کہ درانگاز کشگ کار پدا زود بندات کنک بھی چارشاں عبید شرفشاد نوشتان آزمانک رجان و شعر بازیں تاک و محتاکن چاپ بتگن کہ چنگ و نظارگی واز مندگیں نرمتب و صبح کپتاریں شرفشاد بلوچی زبان اما عظمت کار ہمارے کہ آئیے امک چستویر گوں بلوچی زبان امگرنچیں بلوچی نیوز چینل وش نیوز بلوچی نیوزانی رجان کار و ایڈیٹر ہیں کراچی یونیورسٹی اور لیاری یونیورسٹیاں بلوچی سرٹیفکیٹ کورس سپروائزر بستار کار ہیں بلوچی اکیڈمی کوئٹہ باس سید ہاشمی ریفرنس کتاب جائے شنکاری سیکریٹری انسٹیٹیوٹ آف بلوچیا چیئرمین علم و ادب پبلشرز ایڈیٹوریل بورڈ باسک ماتاک سچکان شونکاری بورڈ باسک کی شرفشاد اولی مہر لفظاں کی
मैं उस्तमानी लफ्ज़ां का बिगिरदा बलूची अरवादा किताब वानग किताबानी सरा गप कनग ओ अरवादा चीज़ी न चीज़ी निबिश्ता कनगा दिलगोशें अरकसा सिकेंदन के लफ्ज़ां को बुआनित शरफशाद गुशगिन लफ्ज़ां बुनियादे में ज़िंदगी हमा बुनियादें के आइए सरजम का शरफशाद बाज़ वानू की मर्दुमी वा गेश्तिर लफ्ज़ां की किताबानी भले आइए मुदाम गुशग हमेशें कि एक निबिश्ता कारी सियासी व चागिर्दी शऊर महकम बेग अलमी वो यक निबिश्ता कारी नफ्सियात व फलसफाए बुनियादी अयाल लेका अल्लमा जानतकार भी आइए गुशगे कि आ गेश्तिर सोहबे बेला निबिश्ता कन तो शफा यक दो कलाक वानी पसंद निबिश्ता कारानी बाबता आइए गुशगे कि आइए साचिश्त गेश्तिर दोस्त सुबह ओ यक्की निबिश्ता कार दुरुस्तीन चीज़ दोस्त नबा वो आइए दिला दुरुस्ती साचिश्तकार के आया नाम कश्ता अजीमा के आहानी साचिश्ता महलूक मुतासर कुता वो आइए वागिन कि अमो कमा साचिश्ता लमा बुआनी के मैं अनुस्तमानी सतह साढ़ा एक बुद्धा पर निबिश्तकार आइए कोलो हमेशे कि गीशा चे गेश बुआनन दुरुस्ती बुनकपानी सरा बुआना ओ गीशा चे गेश निबिश्ता बिकना अमुक तकनीक का तजुर्बा बिकना ओ वती रजा का बलूची ज़ुबान तवा बंदूक बिकना गुड़ा आहानी रदांक ज़ीबदार भी लफ्ज़ां जिताएं बुनगप मोकमी अयाल और बरादार तरीन द्रांगाज नामे वानगो निबिश्तकन यक्षलें हमले मर्दों अमिच्छु गेश्तिर अमग्रिंच भी अमिच्छु शर्तरें साचिश साचित कन